کتاب دوم هنرستان موسیقی درس 13 گوشه زنگوله سلفش فا فا می فا سو لا سو فا فا می فا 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 می فا سو لا سو فا فا می فا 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 می فا سو لا فا سو لا سی لا سو سو فا فا سو فا می فا سو لا سو فا فا می می سول فا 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 می فا سو لا سو فا فا می فا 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 می فا سو لا سو فا فا می فا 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 می فا سو لا فا سو لا سی لا سو سو فا فا سو فا می فا سو لا سو فا فا می می سول فا لا سی دو ره دو سی سی لا لا سو سی لا سو لا سی دو سی لا لا سو سو لا سو فا سو لا سی لا سو سو فا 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 لا دو لا سی دو ره دو سی سی لا لا سو سی لا سو لا سی دو سی لا لا سو سو فا لا سو فا سو لا سی لا سو سو فا فا درس 13 اجرا